Assalamu alaikum wa rahmatullahi ta'ala wa barakatuh. Alhamdulillahi allazi khalaqa al-insan, 'allamahu al-bayan. Alhamdulillahi allazi 'allama bil-qalam, 'allama al-insana ma lam ya'lam. الصلاة والسلام على الذي لا ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى أما بعد سري تريف الله تعالى حق يس الله تعالى سون حقيقي خالق سون حقيقي مالك درود و سلامن ہند حقدار پرت مجلس اندر سید المرسلین محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ تعالی سن رحمت ویسن صحابت الكبار رضوان اللہ تعالی علیہم اجمعین Allahu تعالی سن رحمت و سن تابعین اوزامن اتباع تابعین بزرگان دین تا اولیاء کاملین رب العالمین ولین من تماما پنس رحمت اساند اور رب دین حاضرین انت غائبین انت پنس رحمت اسمن جا آز شسانی خطر باعث مسرت طویل مدت گزرن بعد سپد آز توہی ست ملاقاتک موقع فراہم مشوی آد قریبا زیان تروری برو یمسات پنن بزرگن ست لاس دفعہ ملاقات سپد سو سپد جمعوی کس موقع سپد یمن تنن وری اناندر آسن کیا سن تم بزرگ یم دنیا اندر آسن درمی تیندس حقس مز کرو اس گوڑ اللہ تعالی حس دعا رب العالمین کرن تمن سارنی بزرگن مغفرت یم یت پیریڈ از دوران یم دنیا اندر درائی اور گیش یمن سے تعلق قلبی تعلق تو یہ یقین کریو یا نہ کریو سٹھا خوشی گئی میں محسوس یہ لحاظ میں پنن بزرگن ہن دیدار گو یت بستی اندر نصیب اللہ تعالیٰ شس بدعا کر اللہ تعالیٰ کرنے تی فرما برداری ہنز عمر آتا یتام اللہ تعالیٰ زندہ تھائی اسلام اس پر تھائی نیو رب زندہ اور یہ موت دی اللہ تعالیٰ دینیو ایمان اس پر موت استدین رب ایمان اس پر موت آمین یا رب العالمین ایش سانی خطر سعادت کی زیان تروری گزرن پت سپد تہی بزرگن ہن دیدار نصیب پنن یارن دوستن ایمن لکٹن معصوم بچن ہن ملاقات سپد نصیب اللہ تعالی پوشنوین مائی محبت اخوت برادری شفقت اتندر کرن اللہ تعالی دو خود دو عزا تو شو سانو تمو اسلافو اندر یمن وچت اس کلام چھو ہشمت کرن مشیاد پن دعوت کا آغاز کرن برو دعوت و تبلیغ کس میدان سندر ان برو شیز ستواری کی بستی یوت اس پنن بزرگن ستی اس بڑن بڑن جلسن اندر یو بڑن بڑن پروگرامن اندر یو توہی بزرگن وشت چھ اس تربیت لبمس توہی وشت چھ اس واز پڑن ہشمو تبلیغ کرن ہشمو تو شو سانی کلک تاج سانن چشمن ہن گاش سانن دلن ہن سکون اللہ تعالیٰ کرنے تو یت بزرگی اندر مزید ازا بشتو تو اللہ تعالیٰ سن قسم ہے ویتوانن آز چھن میں تیز خوشی اتھ پیٹھ کیا کہ باو سی اوڑ مدعو کرنا بحیثیتی مہمان
بلکہ مے زیاد خوشی امی حوال کی بو سبدس ملاقات تو پنن بزرگن سے تہند ملاقات چھ سان خاطر باعث سعادت باعث شرف و وقار علمی مجلس اس یتہ تو امی علم کے حوال کر بہ علم کے آداب یمن پنن گبرن ہند خاطر بیا مختصر یمن لحظات اندر یم اس پنہ ہم سائڈ بچی شی ہمشیر چھ یا یم طرف اس لکٹ لکٹ فلوئن ٹور فلوئن گلاب رب العالمین ہین طیم گلابن ہن بہار تو یہند خاطر زون میں مناسب چونکہ یم علم ست وابست اس تہ سری علم ست وابست یا تہ اس عالم بن یا تہ طالب علم بن یا تہ بوزن وول بن چونکہ عالم بننس سٹھا محنت لگان تت وقت طویل لگان تت مشقت لگان صبر تگان لہذا کرت روزو طالب علم رب گھس طالب علم ستی تول اس سری طالب علم آداب بیان کر یتن علم کے حوال پزن سارنی پن ذہن اندر تھو مختصر کر بایا تحل بآداب النفس من العفاف ادب اس اکس طالب علمس پہ ملحوظ تھو علم کس میدان اندر تحل بآداب النفس من العفاف طالب علمس پہ پن نفس مزین کر کم سوئی من العفاف پاک دامنی سوئی مانا گو طالب علم اگر یسن چھو مے گوس اللہ تعالی وہ پھر مقدارس مز علم عطا کر امس پز پاک دامن روز طالب علم گس پاک دامن آس اگر امام شافعی رحمہ اللہ سن یم اشعار چھ صحیح تکیاز بعض علماء چھ دپن امام شافعی رحمہ اللہ سن تو امام وقی نیمی کہن استاد مگر چونکہ اشعار چھ منصوب امام شافعی رحمہ اللہ سکو شکوت الی وقیع سوء حفظ امام شافعی رحمہ اللہ کرن بیان دپن مے کر پنس استادس امام وقی رحمہ اللہ شکایت پن حفظ مے دوپ مے سہی میانی استاد مے شو حفظ گومت کمزور اور امام شافعی سن حفظ شو تہ معلوم یل تم کتاب اس پڑھن اکس صفحس اس پیون پرد تھون پیٹھ کن کیازی اگر بیک وقت امام شافعی رحمہ اللہ کتاب ہندن دونونی صفن پیٹھ نظر اس پیون دونوے صفحس گسن حفظ یہ اس امام شافعی رحمہ اللہ سن حافظہ اور امی حوال کرب تات واقعہ اس مز اضافہ یس واقعہ سن استاد محترم محترم ابراہیم صاحبن تو بیان کروی یتن ابراہیم صاحب لون امام شافعی رحمہ اللہ یل دہ وہ روس امس اس قبیلہ حزالک 30,000 اشعار زبانی یاد کس وہ روس دہ وہ سان دہ وہ چھن دہ بج تام لیپ تراو وہ ویر نہ 30 وہ چھن یت سبن دہ بج تام لیپ تراو یل یہ دہ وہ روس امس اس قبیلہ حزالک 30,000 اشعار زبانی یاد یم چھ پانے کرن بیان دپن اس اس اک دو پڑھن مکن گلین مز اس اشعار پڑھن چونکہ یہ اس قریشی اور قریش چھو پتہ کم سن خاندان محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ اس قریشی امام شافعی رحمہ اللہ دپن بہ چھس پڑھن قبیلہ حزالک اشعار یم چھس بہ گنگناو امام شافعی اس اللہ تعالی لہن تہ دیتمت روت امام شافعی رحمہ اللہ فرماون اپر گزرو شخص اخ ناصحت تہ گژھ صحیح آسن نصیحت کرن وول تہ گژھ صحیح آسن یہ گژھ خیر خاص مسلمان گژھ مسلمانس تہ یہ خیر خاص دپن ام بزرگن کر مے نصیحت دپن ام گوبر کوتا بہتر گیا شعار پڑھنے بجائے اگر ژٕ حدیث رسول پڑھے صلی اللہ علیہ یم استاد کوتا محنت چھ کر یم چھ واقعی مبارک بادی ہند مستحق اس کے انعام دمو یم تو تھیو یقین ان اجری الا علی اللہ یمن دی اجر حضرت رب عزت دستار ولی من اللہ تعالی کیا زی یم چھ طالب علم زان دیون قران یم چھ طلبہن زان دیون
نبی رحمت سندی احادیث صلی اللہ علیہ وسلم دبنس گوبرا کوتا بہتر گیا اگر سا اشعارو بجائے حدیث رسول پڑھی صلی اللہ علیہ دپن امام شافی یہ اس گڑی یہ سات یہ دو مے کور اتی مشور مے دو بہ پڑھوئیں حدیث رسول صلی اللہ علیہ وسلم ون چھس بہ سوچن پڑھ کت مے کور معلوم اتی بوزم مدینس منز چھ امام اہل المدینہ یس حدیثک امام یس مدینک امام امام مالک ابن انس رحمت اللہ امام مالک چھ حدیثک بڑ استاد بہ پڑھ امس نش حدیث بہسا گوس مکس گورنرس چونکہ قریشی اس نبی رحمت سندس خاندان ست تعلق یمن شرف و وقار ات معاشرس بہ گوس مکس گورنرس مے دوپس ہے مے کر تو سفارش مدین کس گورنرس پہ تاکہ سہ کر مے سفارش امام مالک رحمہ اللہ نش سہ بنا مے پن تلمیز پن طالب بہ پڑھا حدیث تمس نش مکہ گورنرن لوگ خط مدین کس گورنر ہے اس قریشی بچہ ذہانت تیٹھا رت حافظات سٹھا رت یہ پڑھے حدیث امام مالک رحمہ اللہ سفارشہ کر مدین گورنرن لوکھ مکس گورنرس ات خطس واپس جواب دپنس ہے چون سفارش ٹھیک مگر اگر ث مے ونکھ نن وڑ یہ مدین پہ مکہ کلس پہ تو چادر تہین پرد تہین یہ کر بہ مانہ خاطر سہل تو آسان مگر امام مالک سندس دروازس پہ سفارش گھن یہ مانہ خاطر سہل تو آسان گو فکر یہ ترن تیل استاد عزت تیل مولوی عزت کر آز مولوی سڑکن پہ نیلام کر آز مولوی سند عزت سڑکہ پہ کن یس دینی تربیت تھی کر روحانی تربیت تھی کر ام سند روح چون تھی مجروح کر پنو کتو سن ونون سی سٹھا مشکل پھر بھی سوزن سہ یہ لڑکہ پتہ وچو کیا بہ امام شافعی رحمہ اللہ وہ تو گو مکہ مکہ پہ مدینہ ات تلن مدینہ گورنر سیت وات امام مالک سن گھر رحمت اللہ ات درائے ام سز لونڈی نبر ون سا کت درمت یم لگ عرض کرنے اس کرو ملاقات امام مالک رحمہ اللہ فرموحک ونکس ملاقات وقت ونکس استاد امام مالکس پڑھن وقت اور یم سات پڑھن وقت آم سات سہ ملاقات دون تیل فکر تارن ام تل فکر تارن تیل سن امام پڑھن تم محنت کر ونکس مولوی صب تڑھن تم محنت کر تمس ونکس ملاقات وقت تمس پڑھن وقت اگر تھی ملاقات کر ور بج پتہ نماز اثر پتہ مسجد نبویس مز تس درس تتی کرو تمس سی ملاقات نیرو سا واپس اگر مولوی صبن گھر کھان ای پہ دپس مولوی صب بہ کھسا لائبریری مز بہ پڑھے تا پسس گھس اتھ پہ ہتک سہ مان مولوی صبن زہن اگر مولوی صبس ست ملاقات کر امام مالک ست ملاقات کر اثرس پہ یو مسجد نبویس ونکس پڑھن وقت دپن امام شافعی رحمہ اللہ بہ گوس حیران مدینک گورنر مے سیت مگر امام مالک دن ملاقات یہ استاد وقار دپن مدین مدینک گورنرن وون امام مالک سند لونڈی دپنس امام صبس وون گورنر پانے اومت یہ لونڈی اندر ثا ایم وون امام صبس گورنر حض اومت پانے یہ حض دپن بہ کر ملاقات فرموحس کڑو کرسی نبر کرسی آئی نبر کڑن یہ آئی نا گورنر سن خطر نبر کڑن امام مالک سن خطر آئی نبر کڑن ام پت بیوٹ ہت کرسی پیٹ امام مالک رحمت اللہ دپن مدینو گورنر چھو تھر تھرا ہٹ اسمز امیس چھو جسم کاپن یشن بوڑن زبان یم الفاظ دہراونس ام لیو خط خطس مز لوکھن بس امس بچس سفارش کر بطور گورنر یہ بنائی تون پن طالب علم یہ پڑھا علم حدیث دپن امام شافی بس مدین کس گورنرس وچھن امس سوری جسم کانپن امس تھر سرسی جسمس ام پلنو یہ ورقہان یہ خطہان امام مالکس کن امام مالکن وٹ یہ خط واپس لگونس بتھس دپنس امام دپنس اے گورنر
علمِ حدیث پرنہ خاطرہ تہ سفارش حس ضرورت دپان امام شافعی مے باسیو مدینوں گورنر ہیکنے میں سفارش کر بوس برہ کن مے دپ امام صاحب مے حس علمِ حدیث حس تہ لائق ہو جان بس قریشی فرمس حدیث چھ کی یاد دپن ان حس موتا یست لیش مچ چھ ساڑن چورن ساسن حدیثن پر مشتمل کتاب ان حس پنن موتا بحث پڑھ امام مالکن دس اندر کن کرک موتا انیو موتا ان دپن امام شافی اس فرموک پڑھ سا موتا یو لوگ امام مالک سن موتا پڑھنی گڈنک حدیث پٹھ کورن شروع امس اس لہن رت امام مالک سن دپن سا پڑھ دپن بوگوس پڑھن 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 یوتام میں 15 وے شت حدیث زبانی بوزنے ادو دپس امام مالکن تسک ات قابل سے ہک میون طالب علم بنت من العفاف یہوئے گو امام شافعی رحمہ اللہ یمس یوں حافظہ مضبوط مگر ام باوجود ونن شکو تو الہ وقی انسوہ حفظی میں کر پنس استاد اس امام وقی رحمہ اللہ شکایت میں شو حفظ گمد کمزور تو شو پتہ تم کیون پارشدنی الہ ترک المعاسی امام وقی اندبم اے امام شافعی سکر سا گناہ گری کرن ترک علم چی نور وَنُورُ لَا يُهُدَى لِعَاسِ اور یشن گناہ گار سندس دلس میں جمع روزن ام خاطر گژھ بان صاف علم حاصل کرن خاطر گڈنک ادب یہ طالب علم گژھ پاک دامن آس امس گژھ کردار پاک آس امس گژھ سیرت پاک ام سند گفتار گژھ پاک آس ام سند اتوار گژھن پاک آس اکثر چھ وشن یوان طالب علم اش کردار سیرت گفتار آسن ادارس مز اخ مگر یلی ادار چھ نبر نیرن امسو رزیل تشنا سنت بستیمس امسن زبان گند امسن اخلاق گند امسن عادات گند یعنی ادارس مز بہت چھ یہ الگ قسمک انسان اس ادار نبر چھ امسن کردار بالکل اد برعکس علم کیو آداب مز چھ گڈنیو قدم مین الافاف پاک دامنی پاک سیرت پاک زبان پاک گفتار گسم طالب علم اس نمبر اخ نمبر ز والحلم طالب علم اس مز گس حلم حلم گسم اس مز اس برد باری گسم اس مز اس طالب علم گس نہ اسم سو تمی مزاج کی یک بہ یوان پنجن پر ڈسکس کر ای بہ یوان پنجن پر فتوا دینی یہ یمس واجدی رائٹ تمس دے پھیور بوز میون واس اڑن رٹ کھان پر اڑن رٹ زمینن پر طالب علم گس نہ ام مزاج قاسم کی امس مز گس حلم تو برد باری یلی مس کوستام پنن کتھ آس واتنا یہ گس موقع تو محال گڑ وشن یہ چھا موقع امستام پنن کتھ واتنا انا جرٹ ہوتن دکاندار اس سنس تھا یت پن آج کل وشن جو یم سے سن دعوت اس نقصان تی گو کی سوئے بھائی یم علمی میدانس من چھو سڑا کمزور تم چھ دکان پینچن پٹ کوس تہ ژھنن نالس تھا والن بون ہے صبح سوئن دعوت چیت کو ہے ونکس نہ چھن موقع امس دیکھ سہ دعوت چمنز گژھ حلوم آسن چمنز گژھ برد باری آسن چمنز گژھ وزن آسن سو وزن نہ کیا دپن تمس بیاکلس ونیاو دپیس ژ کیاز نہ کتھ کران دپن ہے مے کر ماج نصیحت تم دپم چھین کتھ تگن تو پیسے نسا کیا چھین کتھ تگن کرن سہ کر سا کتھ مگر وزن دار کتھ کر پن کتھ مزن وزن دپن یہ گو بیس اکس مجلس مز دپن ہے مے کر نصیحت پن کتھ مزن وزن وزن دار کتھ کر دپن امس ول ونک سہ کر وین کتھ یہ دپن انجن پہاڑ کل ٹرک امس دپ ہے ژے مشی کڑ سڑی مت کیا کرن دپن ہے مے ہسا نصیحت کرن وزن دار کتھ انجن چھ وزن دار پہاڑ چھ وزن دار ٹرک چھ وزن دار گاڑ چھ وزن دار دپس ہتا وزن نہ چھن ات چیزس ونن وزن چھ ونن ژ کر سکا یہ شوبی یت کچھ شوبی یم کچھ دل جڑن یم کچھ سے رشتہ جڑن یم کچھ سے دوریومت نزدیک یم کچھ سے محبت گس پاد اخوت گس پاد برادری گس کوئی تت کچھ چھ وزن دار کتھ طالب علم اس مز گس حلم تو برد باری یہ گس نہ بیقل مزاج طالب علم آسن تیل واتنا یہ الٹ دعوت اس نقصان یہ واتنا دعوت اس نقصان نمبر 3 والصبر طالب علم اس مز کیا گس آسن یہ گس صبر آسن امس کے لیکس کی کان امی مطلب گوہ یہ گس واپس لیا
أمس وين بوربال تكان أمس مطلب هو طالب علم تي وين أمس بوربال آز کل چھو نا تو وچھن یہ نار کیا چھو لوگوں فونس پیٹھ چھ کرن فون پان وانی اوڑ یوڑ ہوڑ تی مولوی یوڑ تی مولوی ہوڑ ایک مکتب فکرک یوڑ بے مکتب فکرک یم چھ کرن گوڑ ہتھ حظ کرت کت مگر اختتام چھ ایم کتھ ہند پتہ آسن کیا یم چھ پت لیکو سوت پان وانی اکس اکھ ویلکم کرن یم چھ پت اختتام آسن لیکو سوت کرن اوڑ یوڑ ہوشو ہمس ونن بر یہ چھ یمس ونن ہوشو ہمس ونن بدی مشرک کافر اور یور چھ یم تکفیر تہ پتہ اکس بیس کرن لہذا کرت طالب علم گژھ صبر آسن امس منز گژھ صبر آسن امس سار کل لکھت امس وین کان بربل امیک مطلب گوا یہ کڑ واپس ریئیکٹ یوڑ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کائنات کے زندہ ہے مجنون آون پاگل آون دیوان آون کنی آئل آئل ام باوجود رود صبر کرن محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دعا رود اہل خطر کرن اللہم اہد قومی فانہم لا یعلمون رب ایمن کر ہدایت ہمو پرزنوین محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نمبر سور وتوازع للحق طالب علم گس تواضع اختیار کرن ولا سن حق خطر مانا گو یل طالب علم اس نش حق گس واضح ام پت گس نی ہر درمی کرن یہ گھس نو ون اگر میں حق کر قبول ام سد مین ہار شاید ہے ام سد ہور میں اگر میں ام سن مون نہ نہ طالب علم گھس ہمیشہ حق قبول کرن ولا آسن امام ابو یوسف رحمہ اللہ فرماون یل اس کنی مجلس مز یم غرض بیٹھ کیا چھ بلند گھسن یعنی مے ذاتی طور بلند گھسن اس کر بہن برہ اللہ تعالی ہم ذلیل یل اس کنی مجلس مز یم غرض بیٹھ اس چھ اللہ تعالی سن دین بلند کرن بہن برہ کر اس کامیاب حضرت رب العالمین طالب علمس مز گواز آن حق خطر یہ گھس حق خطر جھکن وول یہ گھس حق خطر جھکن وول حق گو واضح قرآن گو واضح حدیث گو واضح ام پت گھس طالب علم اتھ مز تعمیل کر ٹھیک ووت یت پاٹ ات جواب یت پاٹ نا نا حق گو یہ گھس آمنا صدقنا کرن یہ گھس سمعنا و اتانا کرن نمبر پانچ یہ ساری کھت اہم نقطہ اسم گوبر تھین یاد بیم میانی بین تھین یاد وسکون الطائر طالب علمس مز گژھ جانورن ہند جانورن ہند سکون آسن یل جانورن چھ بچہ زیوان اکثر اسو تہ وچھن جانورن ہند یم بچہ چھ زیٹھ کرن سکون ماج ہندن پرن تل حاصل یل موج چھ یمن پنن پار تھون پیٹھ پنن پک تھون پیٹھ ام سات چھ جانور ساری کھوتہ زیادہ سکونس مز آسن یہوے جانور سن سکون گژھ امس طالب علمس آسن کت کت پہ گھس غس کرن وول آسن شرارت کرن وول آسن کت کت پہ گھس شدت اختیار کرن وول آسن امس مز گئی جانور سن سکون آسن امس مز گئی جانور سن پٹ اطمینان آسن وحفظ الجنا یہ گھس پن پار نرم تھون وول آسن طالب علم گھس پن پار نرم تھون وول آسن آخری کت یہ گھس پن پار نرم تھون وول آسن مانا گو یہ گھس نو غرور کرن وول آسن طالب علمس گھس نو تکبر تہ آسن ام سند پار گھسن ہمیشہ روزن بون اگر ون بس بے شک ام سند علم زوال چھ اتی پہ شروع طالب علم سند علم زوال کت پہ گھسن شروع یل سہ دپان بس زان بیا زان اخ مے تگان بے شک تگان اخ مے پتہ بے شک پتہ اتی پہ ام سند علم زوال شروع یوتام یہ ون مے پتہ یوتام یہ ون لادری توتام یہ خورس مز یل یہ ون نا مے ون پتہ ون مے ورے کنس پتہ بس علاقس مز علم بے شک مے پورمت بی تکس پورمت ام سند علم زوال اتی پہ شروع نمبر اکھ گژھ امس جانور سن سکون آسن نمبر شیٚے گژھ امس آسن امس گژھ آسن ام سند پر گژھ نرم آسن یہ گژھ تکبر نش پاک آسن یہ گژھ گمنڈ نش پاک آسن یہ گژھ غرور نش پاک آسن امس گژھ نہ ہاو باو امس طالب علمس آسن أڑ طالب علم ٲسِو تُہۍ وٕچھان ییٚلہِ تِم پرنہِ چھِ گژھان کِتاب چھِ رَٹان تِم اَتھَس کیٚتھ تِمن چھُنہٕ مقصد رۄبہٕ سٕنٛز رضا آسان کیٚنٛہہ تِمن چھُ مقصد آسان گام گژھِ اَسہِ وٕچھُن کہِ یِمن تہِ چھُ علم تَگان پَرُن أڑۍ طالب علم وٕچھُکھ تُہۍ بیض اوقاتن بُزرگن نِش بیٚہن یکدم چھِ تِم لاگان بُزرگن مرعوب کرنہٕ خٲطرٕ جماعت مرعوب کرنہٕ خٲطرٕ یکدم لاگن تِم انگلِشس منٛز پَرُن اَتھ بُزرگ چھِ یہِ کیاہ سَمجہِ تِم لاگن عربی بُزرگن تھی کرُن تم دپن اسہِ چھُ لُکھ گژھس منٛز یوٗتاہ پوٚرمُت
جماعتس مرعوب کرن خاطر بزرگن مرعوب کرن خاطر ات پیت کن چھن اللہ تعالی سن رضا آسن ات پیت کن چھ ہاو باو آس ات پیت کن چھ تکبر آس ات پیت کن چھ گمنڈ آس اور گمنڈ چاہے خوبصورتی ہوندا آس گمنڈ چاہے علم کا آس گمنڈ چاہے مال و دولت کا آس گمنڈ چاہے اولادن ہوندا آس گمنڈ چاہے وراثت کا آس گمنڈ چھ اخر چکنا چور گمنڈ چھ چکنا چور گس لہذا کرتی چھ کی آداب یم علمس سچ تعلق تھون طالب علمن سچ تعلق تھون یمن آدابن ہن تھین یم سری مین گوبری خیال اللہ تعالی کرین یمن پنن حفاظت رب کرین یت بستی پنن حفاظت می کورتا ابتدا سندر تے عرض می شو اللہ تعالی سن قسم می شن یہ خوشی کی بوشس یوڑ بطوری مہمان مدعو آمد کرن بلکہ یش می خوشی تو پنن محترمن سد کر می ملاقات آز شو وارہ تیم یم تر چور وری بروس کرون ریش تھے آز وچ می تمن سفید گومت ریش صدر محترم است شو سفید گومت ریش یمن تہ سفید گومت ریش باقی بزرگ یم تہ وی بڑیمت یمن تہ بزرگی آمت وی می اللہ تعالی سن قسم یاد رب العالمین تھین تہند روح حشاش تو بشاش اتھے پاٹ یل یمن بستین اندر ظور پانچ وری برو اس پتہ سٹھا مسرت گسن اکثر اس تذکر کرن یمن پنن بستین ہن چاہے یار پور بدرو یا باقی پنن فصل یپری علاق اس گر تہ پتہ آسان ونان مسجد من گڈنکن سفر من صرف بزرگی ہوت اللہ تعالیٰ کرنو تو مزید ات بزرگی اندر اضا تہند سٹھا محبت اور واللہ چھ سو ونان یہ محبت صرف اللہ تعالیٰ سن رضا باپت رب العالمین پوشنوین یہ محبت تو سارنی بزرگن سچ محبت آج سل سٹھا لول آج دس اللہ تعالیٰ مسرت وارا رب العالمین تھین مسرت باقی بیش انتہائی مشکور و ممنوع پنن استادن ہیں یمو سٹھا محنت کرم سٹھا کوشش کرم اور امی یہند محنت تو یہند کوشش ہند نتیجہ تو برہ کن دپن کہ میگزمم ات کلاس من بہ پار ہپس نو پار ہپس اٹھ پار ہپس ام کھت کیا تھی ضرورت یہ عظیم سرمایہ اثری علوم پور اس وران چھ پن جائیں گمان خبر یہ پورمت تہ نا پنس پانس روشن خیال ون انٹلیکچوئل پنس پانس ون ہا مولوی پڑھا یمو کیا پورمت اہس اکہ دس استاد ووت دپن اس ووت مجلس من نفر اخ تھوت دپن دپن چھ نہ حظ ون تہ مولوی صاحب ما زیادہ مش تہ اثری علوم پہ نظر آن دون مے دس گوبرا تے کیا پورمت نہ حظ ویس نا پی جی کورمت دون اچھا مے تے پی جی کورمت نہ حظ ویس کورمت کشمیر یونیورسٹی مے دس دن مے دس گوبرا مے چان کشمیر یونیورسٹی من پی ایچ ڈی کورمت ٹھیک پی ایچ ڈی کورمت مے تہ چان کشمیر یونیورسٹی من پی ایچ ڈی کورمت تو بہرحال اثری علوم اس تہ پڑمت ذاتی طور الحمد للہ اثری علومن من وارہ برو قریب پی ایچ ڈی اثری علوم اندر مگر بہو اللہ تعالی سن قسم ہوت و عزت وقار شرف اکرام اللہ تعالی شرعی علوم پڑھنے پتہ نا دیوان اثری علوم پڑھت سن مل شرعی علوم چھو تہ حقیقی انسان بناو اثری علوم چھو تہ انسانیت نش دور شرعی علوم چھو تہ رب سن تعارف دیوان اور اثری علوم چھو تہ اللہ تعالیٰ نش دور کرن یہ الحاد دعوت دیوان بے دینی ہن دعوت دیوان شرعی علوم چھو تہ حیاس نزدیک کرن اثری علوم چھو تہ حیا نش دور کرن شرعی علوم چھو تہ ماڈیفکیشن آف بہیویئر کرن اور اثری علوم چھو امی بہیویئر چ دجی اوڑاون اللہ تعالیٰ تھینو یت یہ زن تہ شرعی علوم کی سلسلہ یت شروع چھو کورمت اللہ تعالیٰ تھینو یت باغس تہ یتھے پوائنٹ بہار تھینو اللہ تعالیٰ یت باغس اللہ تعالیٰ ہینو یم باغ بہار تہ بس انتہائی مشکور و ممنون پنن یمن بائن ہند یمن استادن ہند یم سن استاد سن بھائی یمو سٹھا محنت کرمت یہ باغ تہند سگناس اندر بہت تہ گزارش کران ذاتی اس مے تجربہ پتم پندہ یا شڑہ وری ہت دعوت کس میدانس اندر روزت مے یاد اٹھمی ہند اس مے ایگزام دنئی یل مے گڈنک جمعہ پڑنمت پنہ بستی یاد اٹھمی ہند اس مے ایگزام دنئی مے اس ایگزام دنئی بہس پریپریشن کران ایٹتھ کی کلاس کی ایگزام محرم ریت اس گڈنک خود وچ مے تتھ کلاسس مز دتمت تن پیٹھ وہ دعوت و تبلیغ کس میدانس مز تو رب العالمین کرین قبول پنس دربارس مز ات طویل مدتس مز یمن ژدہن یا پندہن ورین مز گو مے اخ تجربہ حاصل سو گو اس وچھن یمن استادن
واریاہن جاین یمن استادن بے قدری ہند نظر وچن یمن استادن کریو حوصلہ افزائی یتن یمن پانچ روپیہ شبین دہ دی ہو یتن یمن اپریسیشن شبین تم کھت زیادہ کریو دستار بندی کریو یمن استادن واللہ شو یم یتوندس وراثت اس روش کرن یم دینک وارث چھو یمے رسول رحمت سند وراثت کی وارث چھو یمے تین میراث یز میراث تقسیم کرن یمے یمن کرزو عزت یمن ازو احترام دیوان یمن ازو وقار دیوان یمن ازو پن نسمہ ساری کھت زیادہ عزت دن پن علما خطبہ یت بستی اندر ابراہیم صب امس پن اخ تاریخ اخ یمو کچھ محنت تبلیغس اندر کرمے لکٹ پتہ بولان ابراہیم صبس آج سانہ خطر یہ اعزاز ابراہیم صب تت مجلس مز آ سان خطر بحثیت شان موجود یت مجلس مز طالب علم موقع آن یا اعجاز صبح پن برادر یتن یمن سی طویل مدت کم کرم دعوت و تبلیغ تہندس علاقہ مز رب کر پن حفاظت یم بزرگ میں دشن کھول موجود ساری یہند میں ناؤ ذہنس مز یہ شم تمام ہندس حقس مز کرو ربس دعا رب از کر سن پریشانی دور سن مشکل کر آسان رب العالمین سان بیمار کر شفا پانچ ہت روپیہ دعائی شفا خطر بیت پانچ ہت روپیہ دعائی شفا خطر بیس پنچہ روپیہ دعائی شفا خطر طلب اولاد خطر ساس روپیہ ایک سوزمت دعائی شفا باپت محمد الطاف وانی صاحب دعائی شفا زا ساس روپیہ دعائی شفا زا ہت روپیہ مولوی عبداللہ ملک صاحب دعائی شفا ساس روپیہ نامعلوم خیر و برکت خطر ہت روپیہ دعائی شفا خطر پانچ ہت روپیہ دعائی شفا خطر زا ہت روپیہ بیمار زیادہ ربا یم بیمار تمن شفا گرن اندر بیمار تمن شفا ہسپتالن اندر بیمار تمن شفا زیر نظر یم بیمار تمن شفا لا علاج بیمارن شفا ربا پتھر پیم تن بیمارن شفا یت بستی مز یم بیمار تمن کر شفا ربا شفا کاملہ کرو خطا شفا اولادن ہندس طلبس اندر رب العالمین تمن تہ سوسوالے اولاد تمن تہ کر اولاد نرین آتا رب العالمین تمن تہ ہاؤ بہار رب العالمین تہندین گرن تہ ہاؤ بہار میانین من ہمشیرن کر حفاظت یارن دوستن بزرگن سارنی کر پنن حفاظت صرف کر با گزارش یس بستی یہ آباد بستی یہ علاقہ سے آباد امہ حوالہ گھس دل پن کشاد تھو اگر تھی یتن پنچائی نفر چھو اگر آز اس یہ اراد بنائت مہا پانچے پانچے ہت روپیہ گھو درس گاس یت اللہ تعالیٰ سن قسم سو تی بنان بے حیرانگی گھن من بس کنس پیرنٹس مز پرسن دین کی برکت سے اکس جائے بیس جائے گھن بچہ کت پڑھا اکثر چھس بہ یہ سوال کر پڑھان پلین سکولس کوتا فیس دپان پانچ ساس یہ پانچ ساس دن چھن اس گوبن ریتس مگر درسگاہ ہنگ منگے پنچہ روپیہ اس گوبن پانچ ہت روپیہ ہت اگر پنچائی نفر مسجد امہو یہ گھسے اخ بوڑ اخ رقم جمع ریشو شبنم زہلا سانہ خطر یہ خبر کیا اگر اللہ تعالیٰ تھی ون تی توفیق اگر کھانا کھڑا تہ گھس یتن کرو درسگاہ خطر روپیہ ہاتھ زہ ہت ترے ہت ثور ہت تیل تہ گھن روپیہ ساس روپیہ زا جمع یہ لگی ضرورت تہ یہ لگی تہندی بچن پگہ ضرورت یہ روز زادر تہند خطر ربا از کر سن مشکل آسان حاضرین ہند مشکل آسان غائبین ہند مشکل آسان رب تھی سارے پنس حفاظت اندر اس تین اللہ تعالیٰ پنس حفاظت اندر چونکہ وقت تھی مختصر میت پہ قریب ہاتھ ڈوڑ ہاتھ کلو میٹر دور گھن اللہ تعالیٰ تھو تھی سارے پنس حفظ و امانس اندر میان بچن غبرت چونکہ حالات تیس ونکس اجازت دن حالات تیس دیگر گو بس تی سمجھن تو بہس مناسب زان صبح مہ کر صدر صاحب اوڑے فون کے پروگرام کرو مؤخر مگر میل ان پھ یہ دن حضا اچھا وی کورمت تو وی روز جان یہ ونکس مؤخر کرن کی یمس اللہ تعالیٰ ون دی توفیق اس ووتھس نا بن کی اللہ تعالیٰ یمس ون دی توفیق تو کم از کم پانچ ہت روپیہ ہت روپیہ زہ ہت روپیہ گوڑ چھ ہتس پہ گھن بچہ تہ مطمئن کھین تو بہرحال ون دپان نہ دن کھوت کھین دنوی غنیمت ہت روپیہ دہ روپیہ رب یمس یہ توفیق دے یہ روز تہند ان بچن خطر اسا مے چھ ضرورت بہ منگو تین اللہ تعالیٰ کرنو برکت اس اللہ تعالیٰ اش رب العالمین پن یاری کرم سہ گھس پوشن رب کرنو پن حفاظت آمین یا رب العالمین السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ اگر بیت کنس اللہ تعالیٰ توفیق دی امہ زائد تہ سہ یہ پتہ برہ کن ان شاء اللہ سہ کر یہ حدیہ پن پیش السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ شکرا